Sport. Popo Sport. Topo Sport. Topo Sport. Popo Sport. Popo Sport. سلام زخبركم تخطاتلتي على توزينا سبورت انه سناي مكتتال مبرار روبن اموريم برازيلاو كاسميرون اب اولترافورد كطعمو كم زي كونه تغليصوم بمسرز اتلتيك زهبتو حبريتا روبن اموريم كيدو زخون خلا سلطان انتمصه ناي ورح طري يخون ناي كرامات ناي مسغغار مدبتا غانتا زلوت اي مسلنيوم كاسميرو اب اولترافورد كابتو بورتغالاوي اوشت ميدا يخون كم ميدا وصاي صبو دغاف يركب كم زنبره يزغلصلوم درون بزي سلطاني اب زغبرو قداماي صوتو انصار برنلي اما كل ميدا كم حلاف من قد خوين قريبنا تبهله كنقفكي للم كاسميرو ولا كوا كاب دغفت تاغانتاون بزلو حبتم تمكرو زدله تصاطاي مخانو زغلص انتخونه مسمو سخ ادمه تحيزو ابقعاتو يغدل بمهلا وغن كاب اولترا فورز وصلو غزي كم زاخله ينغريوم اموريم جن نتصاطاي ابزح شنخاتي كلاخللو كم زنبر يزمن كاسميرو مس يونايتد زلو وعلز مص كراماتيو كبقع ولا كوا يونايتد نت كونترات بعصر تخلت اوارح ناي منوح مسل انتحلوا مست سومناوي 350 شح باوند محايو تاساسيرو جن نزعدل كم زي تقملو يحبر مس مبرار اموريم دما اتاغانتا ولاون بغودلو محايا كتصاوتو مدب كم زي بلا منچتات اولترا فورد يردوم بزخ كاسميرو 30 سنة مس يونايتد زلو وعلم سود كم نص تصاطاي كاب اولترا فورد كفانو مخانو لعل قمتالهم تمالي مس مرحيت بريمير ليج زلا ارسنال اب ستاديوم امريتس نتبس تماقلت ليفربول نتي نا الكسندر إيساك كبين مقدات زوردلو تخلخلاي توتنهام ميكي فان ديفن ناب انفيلد كتمص او تبغسو توسد كم زلا تغليصوم مانشستر سيتي ابتي ابرادار ليفربول صنح مارغي صقيت اتسرح بمهلاوعه ليفربول كما مراسي نز هولندا وتخلخلاي كتحزو مريص كم زلا منچتات زحبروم مس ادمه فيرجيل فان دايتش ابراهيم كوناتون وعلي ود بمهلاو ليفربول مسمر مكل خلان متعراي كبي سرح كم زلو ايزمن ليفربول نمارغي كاب كريستال بالاس ابزور حنا ممصا كبيد مخانو كم زغلصت فابريزيو رومانو كم زحبره زفلط كوينو سيت درو وقعو طلب كتقمت تقرارب كم زلاي زحبر ليفربول امسرح مسغغار فان ديفن كاب اسبانيويت ريال مدريد كبيد بدو كغاطما كم زخلي زغلص از تخلاخلاي مس توتنهام كساب كرامات ناي 2029 زصنحو علي زلو ازو هولندا تخلاخلاي اب 2023 ناب توتنهام كاب زمص 78 غزي كسلف كلو 9 شتات كاب بشمو كقصر كيللم التصاطاي لومي نفلما غزي كونن مس ليفربول زتاساسر زلو قدم 3 ورحون ليفربول ابلعلي تقداسنت كم زلو زحبرو زيناتات وصيوم نيروميوم بيع انت ليفربول زي قسن زلا توتنهام نفان ديفن محايو عصف بمقبار توسخ حدش وعل كتفرمو تحسب كم زلا يزنقر بمسرت منچتات تاغانتا زوصو حبريتا توتنهام نستساطاي معرب محايا كريستيان روميرو كتوبيا وسينا زلا روميرو اب توتنهام بخدت ميتشح سوموناو محايا اتزل على زغفل تصاطاي كخن كله فان ديفان كا 9 باوند دي سوموناو محايا زلوم مانشستر سيتي نايكن في تصاطاي بيرماز انتون سمانيو عوالا كم زغبرتو بوغ فليطام اتغاناو تصاطاي اب اتحاد كساب 2031 زصنحو عليو فري مزلم سيتي نتصاطاي 32.5 مليون باوند كم زطفاتلو غلص كله اتواغاخا مسكال نغرات تاساسيرو استات 1.5 مليون باوند كوسخ يخليوم سمانيو اب 2023 كابريستول سيتي نا بيرنماوس كاب سغاغر حيال بقعتو كم زرغاغصن زحلف عمتكا 13 شتوتا تمزغيبو وردرو كم زودنا يرسعن ابز عمت سبورت قادرو 10 شتوتا تمزغيبو بمهلاويو بسيتي اتعزيو زفرحات كعيز بالمجلس يتوهيبو زلم بيب غارديولا نتصاطاي سولو ساب قدما يغرغطن فرق فصامه كرابو عكاب انصار نيوكاسل كم زفتنا يزغمت التصاطاي اقديمو مستاب تحتي علينت بيب غارديولا ن10 عمتات ا بريمير ليج عبلالنتا زرأيت
ጋንታ ክጽምበር ምኽኣሉ ከም ዝሕግሶ ተዛሪቡ ነይሩ እዩ እቲ ዝበለጸ ብቕዓቱ ድማ ብሕጂ ክመጽእ ምዃኑ ኣተንቢህሎም ሰመንዮ ምስ ሲቲ ኣብ ጸንሓሉ ነታ ቅድሚ ሎሚ ብያያ ቶረ ትውደ ዝነበረት ማልያ ቁጽሪ 42 ከም ዝኽደን ተፈሊጡሎም እዚ ተጻዋታይ ካብ ናይ ቻምፒዮንሺፕ ጋንታ ብሪስቶል ናብ ሓንቲ ካብ ዝዓብያ ክለባት ዓለም ማንቸስተር ሲቲ ክሰጋገር 3 ዓመታት ጥራይ ወሲዱሉ ዘሎ እዚ ኣብ ከተማ ለንደን ዝተወልደ እንትኾነ ግን ንዓድብኡ ጋና ክጻወት ዝመረጸ ሰመንዮ ኣብ ግዜ ቁልዕነቱ ካብ መሰልጠኒ ማእከላት አርሰናል ቶተንሃምን ሚልዋልን ተቐባልነት ሲኢኑ ከም ዝነበረ እዩ ዝሕበር መባእታዊ ስልጠና ድማ ኣብቲ ኣብ ናይ ቀድማ ስልጣኒ ሊድስ ዴቭ ሆካይ ዝውነን ማእከሊ ክወስድ ተገዲዱ ብሪስቶል ሲቲ ኣብ 2017 ተፈረመቶ ክሳብ ዓመተ 2021 ግን ናብ ባዝ ኒውፖርትን ሳንደርላንድን ብልቓሕ ክትሰደያ ኽኢላ እዛ ጋንታ ኣብ ጥሪ ናይ 2023 ብ10 ሚልዮን ፓውንድ ናብ በርንማውዝ ምስ ሰደደቶ ግን እቲ ዕቑር ዓቕሙ ከርኢ ኣይተጸገመን ንምንታይ ማንቸስተር ሲቲ ንምንታይ ከሕጂ ዝብሉ ሕቶታት ድሕሪ ምፍራም ናይ ዝተጻዋታይ ዝለዓሉ ዘለዉ ሕቶታት እዮም ብዙሓት ወገናት ኣብ ጥሪ ዝብቕዓት ንዝርከብ ናይ ክንፊ ተጻዋታይ 65 ሚልዮን ፓውንድ ጠቕላላ ዋጋ ከም ዝውሕዱ እዮም ዝሰማምዑ በዚ ኸኣ ዋላ እኳ ሲቲ ምስ ዘለዋ ምርጫ ናይ ክንፊ ተጻወቲ እዚ ተጻዋታይ ፍሉይ ለውጢ ከምፃ ኣላ እዩ እንተዘይተባህለ ናብ ኢትሓድ ከተምጾም ውሳና ግን ከም ዘየገርም ይእመን ሰመንዮ ኣብዚ ወቕቲ ኣብ ውሽጢ 9 ደቓይቕ ዝፈጠሮም ዕድላት ካብ ናይ ሪያን ቸርክን ጀረሚ ዶኩን ዝወሓዱ ምዃኖም ይዝሕበር ኩዕሶ ኮብኪቡ ዝጎየየሉ ኣጋጣሚታት እውን ካብ ሳቢኒዮ ጥራይ እንተዘይኮይኑ ካብዞም ክልተ ዝበዝሕ ኣይኮነን ኣብ ሳልሳይ ክፋል ናይ ሜዳ ብዘለዎ ውፅኢታውነት ግን ኣይቀርብዎን እዮም ብ10 ሸቶታት ሳልሳይ ዝበለጸ መዝጋቢ ሸቶ ናይ ዝሊጊ ዘሎ ዛጊት እውን 3 ሸቶ ዝኾና ኳዕሳሱ ብሽሙ ኣበርኪቱሎ ልክዕነት ናይ ቅልዑ ማለት ሾት አኩሬሲ ኣብዚ ወቕቲ 55 ሚእታዊት እዩ ዝበጽሕ ኣብ ሓደ ዓመት ኣብ 22 ሸቶታት እግሩ ምንባሩ ድማ ኣብ ታሪኽ በርንማውዝ ቅድሚ ሕጂ ተራእዩ ዘይፈልጥ እዩ ናይ ጻውቱ ስታይል ድማ ንሲቲ ዓብ ድርዒ ከም ዝኾነ እዩ ዝእመን እዚ ብክልተ የእጋሩ ዝጻወት ተጻዋታይ ኣብዚ ወቕቲ ብዝፈተኖም ቅልዓት ኤርሊን ሃላንድን ፊሊፕ ማቴታን ጥራዮም ዝቕድምዎ ተንተንቲ ፕሪምየር ሊግ እተጻዋታይ ሲቲ ኣጋጢምዋ ምስ ዘሎ መጉዳእቲ ተጻወቲ ከም ናይ ሓጺርን ነዊሕን መደብ ክጠቕማ ከም ዝኽእል እዮም ዝኣምኑ ኩዕሶ ንቕድሚት ሒዝካ ኣብ ምውርዋር ድማ ልዕሊ ዶኩ ውፅኢታዊ ክኸውን ከም ዝኽእል ግምታቶም ይህቡ ምስ ምምጻእ ዝተጻዋታይ ንኢትሓድ ክፋነው ዝኽእሉ ተጻወቲ ድማ ከም ዝህልው ርጉጽ እዩ ሳቪኒዮ ወይካ ኦስካር ቦብ ካብታ ጋንታ ክፋነው ተኽእሎ ከም ዘሎ እዩ ዝግለጽ ቶተንሃም ንሳቪኒዮ ንምውናን ዝሓለፈ ክራማት ተበግሶ ወሲዳ ከም ዘይሰለጣ ዝፍለጥ ኮይኑ ሕጂ ኸ ጠለብ ክተቐርብ ትኽእል ዶ ዝብል ሕቶ ኣብ ቦቱ እዩ ዘሎ ሰመንዮ ምስ ቅዲ ጻውታ ጋርዲዮላ ክሰማማዕ ከም ዝኽእል እቲ ስጳኛዊ ሰልጣኒ ካብ ዝሓለፈ ወርሕቲ ሒዙ ክዛረበሉ ንጸንሐ ኣማራጺ ናይ መስመር መጥቃዕቱ ድማ ክዕበስ ከም ዝኽእልን እዩ ዝግለጽ ጋርዲዮላ ኣብ ዝሓለፈ ዓመታት ክዕወትሉ ካብ ዝጸንሑ መንገድታት ኪኖ ኣጥቃዕቲ ሸቶ ከመዝግቡ ዝኽእሉ ተጻወቲ ስለ ዝነበርዎ ምዃኖም እዩ ዝኣምን ሲቲ ኣብዚ እዋን ኣብ ሸቶታት እቲ ድሮ 20 በፂሑ ዘሎ ሃላንድ ጥራይ ትውከል ከም ዘላ እዩ ዝእመን ብሸውዓተ ሸቶታት ካልኣይ ዝለዓለ መዝጋቢ ጋንታ ዘሎ ፊል ፎደን ካብቲ ካብ ርሑቕ ቀሊዑ ሸቶ ዘመዝግበሉ ቦታ ቁፅሪ 10 ተኣልዩ ብምህላው እውን ከም ጠንቂ ይግለጽ እዩ ምምጻእ ሰመንዮ ድማ ነተጻዋታይ ኣብቲ ጋርዲዮላ ሓደገኛ ምዃኑ ዝገልጾ ቦታ ኮይኑ ክጻወት ዕድል ክፈጥረሉ ከም ዝኽእል ይእመን ሲቲ ንኣርሰናል ኣብ ጽዋእ ፕሪምየር ሊግ ክትቃለሳ ትሓስብ እንተደኣ ኮይና ካብ ሃላንድ ጥራይ ሸቶ ምጽባይ ዝብል ኣካይዳ ክጠፍኣሉ ዝኽእል ሓደ መንገዲ ከተናድግ ከም ዘለዋ እዮም ተንተንቲ ናይ ዝውድድር ዝኣምኑ ኣሰልጣኒ ፒኤስጂ ሉዊስ ኤንሪኬ ኣብ ዝመጽእ ኣዋርሕ እቲ ቀንዲ ናይ ዕዳጋ ስልጠንቲ ዜና ከም ዝኸውን ርጉጽ እናኾነ ይመጽእ ኣሎ ኤንሪኬ ካልእ ብድሆታት ክደልየ ብምባል ምስ ፒኤስጂ ውዕሉ ከም ዘይሕድስ ኣብ ዝግለጸሉ ብዙሓት ጋንታታት የቋምትኦ ከም ዘለዋ እዩ ዝሕበር ሓንቲ ካብዘን ጋንታታት ድማ እንግሊዛዊት ማንቸስተር ዩናይትድ ምዃና እዮም ምንጭታት ዘረድኦም እቲ ስጳኛዊ ሰልጣኒ ንሓለፍቲ ፒኤስጂ ሓድሽ ውዕል ከም ዘይፈርምን ኣብ ክራማት ዘለዎ ኮንትራት ምስ ወድአ ካብ ከተማ ፓሪስ ከም ዝፋኖን ከም ዝሓበሮም ይዝሕበር ኤንሪኬ ዝሓለፈ ዓመት ስፖርት ንፒኤስጂ ስሉሳዊ ዓወት ከተመዝግብ በሪሕ ተራ ከም ዝተጻወተን ብፍላይታ
ቀጠራውያን ሰብ ጸጋ ዝምነይዋ ዝነበሩ ጽዋዕ ቻምፒየንስ ሊግ ከምጽኣሎም ብምኽኣሉ ኣብ ፓሪስ ልዑል ተቐባልነት ይከጥሪ ክኢሉ በዚ ድማዮም እቶም ሰብ ጸጋ ኣብታ ጋንታ ንነዊሕ ዓመታት ክጸንሕ ተደጋጋሚ ሕቶታት ከቕርቡሉ ጸኒሖም እንተኾነ ግን ሉዊስ ኤንሪኬ ሓድሽ ውዕል ክፍርመሉ ዝኽእል ኩነታት ከም ዘየለ ከም ዘፍለጦምን ማዕከና ዜና ስፖርት ዘጋወሓ ዘለዋ معكن زينا ماركا دمانة السلطاني مس مانشستر يونايتد كتتأساسرو جميرالا اتسبانيوي اب كلتشحن اسران حدن وناب اولترافورد تأساسيرو كم زنبرا ايرسعن اب تقوان كم زن الدين زيدانن ماوريسيو بوتشاتينون اب زتقصلو زنبورو غزي بورتوغالاوي كريستيانو رونالدو حلفت تاغانتا ني انريكا كم صو حساب قريبو كم زنبرا يذكر اب تقوان انريكا السلطان هاغرايت غانتا اسبانيا خوينو نوانش عالم يدالو كم زنبرن اتمسرح كابورا مخان حليف زخونه فايدا كركبو ايكالن يونايتد دما كاب زخفه ناب زبا سكت كي ترايا حج دما از سلطانن تدع ترخيبو نزا غانتا ناب ناي قدم كبرا كملسا كم زخلي امنلو يونايتد كساب كرامات بغزياو اسلطاني صنيحه اب كرامات قوام اسلطان كم تمزز يزحبر ليفربول ون ني انريكا كم ناي نويح غزي علامي حسيباتو كم زنبرت ايرسعن نتخلخلي كريستال بالاس مارغين مفرام ابزغبر زلو قلس ارسنال كم زاتو تغليصوم ازمت كرامات مس بالاس زلو وعلد ود تخلخلي كاب ليفربول مانشستر سيتن باير مونيخن تدغاغا مصاوعتي مصوكم زلو يفلت ابز قلس مانشستر سيتي ابزور حنمونانو يمانا ايد حيزا كم زلا يزمن التصاوتاي ابتي ارسنال نبالاس بفصم قلع مقصعتي كاب قطم كرابو اكاب سعرتو لصوتا مستصاوت غانرس نوني مادوكا بوكايو ساكان مايلس لويس كيلن كزرارب كمستراي يحبر مارغاي اب كتما لندن كصنح انتدا وسينو خا مس ارسنال ابزور حك فرم تخلو كم زلو مربب حبريتا زميرر افليت علام ارسنال زحلف كرامات نهين كابي ب45 مليون باوند ناي مفرام تخلو زلو ناي لقحو الجيرا كم زمصطو يذكر امونات منچታት امريتس ارسنال ابزناي ورح طر مسرح مسغار تصاوتي ገንዘብ ናይ موصا مدب كم زيبلان نمارغاي كتونن انتدا وسينا دما اب كرامات كم زخون يم زردوم ارسنال ጉዳይ ናይቲ ናብ ሪያል ማድሪድ ክኸይድ ይናተባለ ዝግለጽሉ ዝነበረ ዊሊያም ሳሊባ ከይወደት ከላያ ነተኸላኸላይ ዝያዳ ተገዳስነት ተሕዲራትሉ ነራ ዝብሉ ወገናቱን ኣለው ኣብዘዋን ግን ሳሊባ ኣብ ሰሜን ለንደን ረጊኡ ብምህላው ማርጋይ ውሕስ ቦታ ዝረኽበሉ ቦታ ክኸይድ ከም ዝመርጽ ድማ የረዶም ኣብዝናይ ወርሒ ጥር መስርሕ ምስጋር ተጻወቲ እታ እንኮነ ዝተኸላኸላይ ገንዘብ ከተጥፋሉ ትኽእል ጋንታ ማንቸስተር ሲቲ ምዃና ምንጭታት ዘረዶም ሲቲ ቫርዲዮልን روبن ديازن بمحرمت تقاليوم بمهلاوم حدش تخلخلاي نمفرام اب مغوياي كم زلا يزغلص سيتي نزخ تغبر كابالاس كبير فينانساو حتى خغاطما كم زخل باغيو تغميتو زلو ولا كوا ليفربول زحلف كرامات ب4 مليون باوند كتوصدو اب سممع بصيحه انت نبرت بالاس اب بريمير ليج كونفرنس ليجن اف اي كابن توداريت كتكون تهقن بمهلاوا نستصاوتاي كساب كرامات كتحزو كم تدلي زحبر باير مونيخون بمنقدي هاري كين كم تحبابار غيرا نتي انجليزاو كتوستو ام فتانيا زلا سيتي ابزور حتى اربط قلبجن ام مصات تصاوتاي وسان كم زخوني زمن تخلخلاي ارسنال بيرو هينكابي تمالي ارسنال مس ليفربول بزي شطو بستفلاليه تلقطم بزغاطو ممغداتي مرمرا ككايد مخانون ناي جماو تمچبባት ከጋጥሞ ድማ ስጋት ከም ዘሎን ተገሊጾም እቲ ተخلخلاي ኣብትናይ ትማል ጾታ ተቀይሩ ካሜዳ ድሕሪ ሙጹ ምስ ሰልጣኒው ሚካኤል አርቴታ ብምዝረራብ ንሕክምናው መርመራ ንውሽጥ ሜዳ ከም ዝኣተወ ይፍለጥ ሎሚ መበል 24 ዕለተ ልደቱ ዝጽምብል ሄንካፔ ተወሳኺ ስካን ክገብር ምዃኑን ኩነታቱ ድማ ጸኒሑ ከም ዝፍለጥን ይዝግለጽ ዝሓለፈ ወርሒ ካልእ ተخلخلاي አርሰናል በንዋይት አርሰናል ንወልቭስ ክልተ በሓደ ብሰዓረትሉ ተመሳሳሊ ዓይነት መጉዳእቲ ከም ዘጋጠሞ አይርስዓን በንዋይት ኣፈለማ መርመሩን ተወሓደ 4 ሰሙናት ካብ ጾታ ከም ዝረሕቕ ተገሊጹ እኳ እንተነበረ ድሒሩ ቁልጡፍ ለውጥ ብምግባሩ ግን ኣብ ውሽጢ ክልተ ሰሙንን ፈረቓን ከም ዝተመልሰ አይርስዓን መጉዳእቲ ሄንካፔ ድማ ድሒሩ ብዝግበር መርመራ ከም ዝፍለጥ እዮም ምንጭታት ኤምሬትስ ዝዛረቡ التصاوتاي ام جمار ناي
ዓዘወት ድሕሪ ዘጋጠመ መጉዳእቲ ኣብ 10 ጸወታታት ኣርሰናል ከም ጀመረ ይፍለጥ። እዚ ከም ናይ ማእከልን ናይ ጸጋምን ተኸላኻላይ ኮይኑ ክስለፍ ዝኽእል ተጻዋታይ ካብ ዝተጻወቶም 212 ግጥማት ኣብ 10 ጸወታታት ጥራይ ብሰንኪ ማህረምቲ ክበኩር ከም ዝኽኣለ እዮም ሰነዳቱ ዘረድኡ። ቁልጡፍ ናይ ምሕዋይ ዓቕሙ ድማ ሕጂ ኸኣ ናብ ጸወታ ክምለስ ሓጋዚ ምዃኑ እዩ ዝእመን። ዋላ እኳ ካላፊዮሪ ዝመጽእ ሰሙን ናብ ጸወታ ክምለስ ተስፋ እንተሎ ኣርቴታ ግን ኣብ መስመር ምክልኻሉ መስበርቲ ተጻወቲ ይደጋገሞ ከም ዘሎ እዩ ዝእመን። ክርስቲያን ሞስኬራ ብናይ ብርኪ መጉዳእቲ ካብ ጸወታ ርሒቑ ከም ዘሎ ዝፍለጥ ኮይኑ ጋብርኤል ማጋላሃስ ቅድሚ ሓጺር እዩ ናብ ጸወታ ተመሊሱ። ቲምበር እውን ኣማራጺ ተሳኢኑ እዩ ኣብ ናይ ወርሒ ታሕሳስ ጽዑቕ ግጥማት ቃንዝኡ ብምድንዛዝ ክጻወት ተገዲዱ። ኣርቴታ ኣብዚ ናይ ወርሒ ጥሪ መስርሕ ምስጋር ተጻወቲ ክዕበስ ዝድለ ሃጓፍ እንተደኣ ኣሎ ኮይኑ ሓድሽ ተጻዋታይ ንምምጻእ ደው ከም ዘይብሉ ተዛሪቡ ነይሩ እዩ። ኣርሰናል ዝቕጽል ጸወታ ሰንበት ኣንጻር ናይ ቻምፒዮንሺፕ ጋንታ ፖርትማውስ ኣብ ግጥም ሳልሳይ ዙርያ ኤፍኤ ካፕ ክኸውን። ክቡራት ተኸታተልቲ ነዚ ዕለት ዘዳለኽዎ ትሕዝቶ ብዝፈጺመ ኣለኹ። ስለ ምክትታልኩም ብልቢ የመስግን። ሰላም ወሰናይ ንኹልና።